أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ رمضان زمان البركات رمضان زمان الحسنات رمضان مجال الصلوات طوبى للنفس بتقواها رمضان كريم كريم چوسون رحبر رسول رحمت سلام تسبیح درود تسبیح چو سن رهبر رسول رحمت سلام تسبیح درود تسبیح پیمبرم سوی کرام امامت سلام تسبیح درود تسبیح پیمبرم سوی کرام امامت سلام تسبیح درود تسبیح صبحم دگے ہم طریق ہوا سو زندگی ہم سلیک ہوا صبحم دگے ہم طریق ہوا سو زندگی ہم سلیک ہوا
ديت تك يا غشي كران صباحك سلام تسكيت ترود تسكيت مرت كيا غشي كران صباحك سلام تسكيت ترود تسكيت پیمبرن سوی کرام امامت سلام تسپیر درود تسپیر قیامت ستا علم تحکمت زمان روزن هجان تسنشي قيامة استا علم تهكمات زمان روز هجان تسنشي قيامة استا تسن ابوات سلام تسپیر ترود تسپیر قیامت ستا تسن نبوت سلام تسپیر درود تسپیر پیمبرن سوی کرام امامت سلام تسپیر درود تسپیر رمضان زمان البركات رمضان زمان الحسنات رمضان مجال الصلوات طوبى للنفس بتقواها رمضان كريم كريم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى والصلاة والسلام على نبينا المصطفى محمد وعلى آله وأصحابه أجمعين. ماه رمضان کے مبارک لمحات اندر یت سحری اندر اس دھیان ویسو پن بڑھاون سہ گو یمن ونو کہ تم نیکی یم زن وار آسان چھ تم نیکی یم وار آسان چھ کرن کے اعتبار مگر وار باری تو وار گوب اجر کے اعتبار اک انسان یل زانان چھ کہ رب کائناتن چھ جنت تھومت وار قریب اور جنت چھ زینن وار آسان اور جنت چھ پت مسلمان سن تڑپ ہر اخ انسان چھ ویسان کہ یہ گھا جنتس اندر گسن یہ اصل کامیابی کرن اللہ تعالیٰ اس تہ اور تہ تہ جنت الفردوسس اندر جمع اللہ تعالیٰ کرن سانین والدین یم گزریامت چھ پت کن تمن سارنی سانین اقاربن اور امت مسلم کن امواتن سارنی کرن اللہ تعالیٰ جنت الفردوس عطا اور اس تہ کرن جنت الفردوس عطا مسلمانو کی نیکی چھ اس تم یم اس وار آسان چھ مگر میل اللہ تعالیٰ سن جنت میل اللہ تعالیٰ سن قرب میل اللہ تعالیٰ سن رضا مندی یہ چھ بڑ کامیابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ہر ہر اکس انسان گھس ہر اکس نیکی دن اک اہمیت گوڈنک چیز یہ سمجھن امس یعنی ویٹیج دین اخ وزن دین کن تہ کام فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم الجنۃ اقرب الی احدکم من شراک نعلہ والنار مثل ذلک فرمو جنت چھ تہ مزن ہر اکس تم سند فیت کھوتن بوٹ کی فیت کھوتن تہ وری قریب اور اتھے کرن چھ جہنم تہ یوتہ قریب صحیح بخاری چھ سی روایت چھ گو ام مزن آو اس سمجھ کہ نیکی چھ آسان بظاہر وار لکٹ یہ آسان محمولی نیکی اگر سو دکانس پٹھ کرا گری کرا کچنس اندر کن تہ نیکی محمولی کرکس
مگر ایک لکٹ نیکی چھ آسان کن ساتن یت سے جنت تین واتنائی گو اس تھون یاد کہ نیکی چھ دین اخ وزن اخ توے اس کران بیان لا تحقرن من المعروف شیئا معروف کامی مزن رز کامی مزن گژھنہ کنے تہ کام وزن سمجھن کنے گژھنہ کام ویٹیج دین چاہے مسواک کرن چاہے رز نظر کانہ تہ چیز یم تہ نیکی ہن زین تمس تمام کامیو سی اللہ تعالیٰ رز گژھ واریہ آسان نیکی چھ مگر کیہ بیان کرن برونہ چھ اس تھون یاد گوڈنک چیز اس پز نیت رز کرن نیت چھ واریہ زیادہ اہم نیت گو دلس اندر یہ اراد بہ کیاز چھس یہ عمل کران نمبر اکھ بہ کیم سند خاطر چھس یہ عمل کران یہ ذہن بناون یعنی ییم سات بہ کانہ تہ عمل کر مے کیاہ ٹارگیٹ چھ پت کن مے چھا ٹارگیٹ ریاکاری تیل چھم بتھس یہ واپس یہ عمل مے چھا ٹارگیٹ لوک رز کرن تیل چھم بتھس یہ واپس یہ عمل تیل یم ایم کو سزا دن قیامت دو گوڈنتھ جہنمس تراون یہ کن مے چھ یہ عمل کرنس اندر اکھ مقصد کہ مے چھ ربن حکم کورمت بھس تم سن حکم انان بجا مے چھ پیغمبر صوب صلی اللہ علیہ وسلم بیان کورمت بھس تہندس حکمس انان لاج تو بھس برقرار تھوان اور یہ نیت تھون اس کہ بھس یسان رضامندی پنس خالق پنس مالک پنس رازق پنس رحیم پنس غفور پنس حکیم پنس القدوس پنس السلام پنس پائر پالنہار پروردگار کائنات سن رضامندی یہ ساروی کھت بوڑھ ٹارگیٹ اس اگر ٹارگیٹڈ عمل اچھ ونان اس نیت واجن عمل بیان کور رسول اللہ سسمو انما الاعمال بالنیات وانما لكل امرئ ما نوى شزانا یاد کیا چھ مے ونان وچھو کیاز نمبر اکھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو سنن نسائی کی روایت ابن ماجہ ابن حبان سندر تھی اور ابو دردا صوب شراوی رضی اللہ تعالی عنہ ونان فرمو کائنات رہبر امام اعظم سید المرسلین امام المتقین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا فرمو من اتى فراشه وهو ينوي یوسف شخص پنس بسترس کن گو شام سالم چھ اس مز گسان مگر وہ ینوی ان یقوم فیصلی مگر ام کر دلس اندر اخ اراد اخ نیت تھون دبن آز وتھ بہ رات کت نماز پرنے خاطر گہ ام کر نیتھی یس ون دلس من شنگنی وزن کر نیت بہ وتھ رات کت نماز پرنے من اللیل مگر گو کیا فغلبته عینہ مگر امس شخصس کیا گو اچھ لج یعنی مطلب گو امس لوگ اچھن پیٹھ گو غلب نندری ہند امس آئی یعنی یہ ووت بیدار گو نی کہین حتہ اس بہا صبحس تین گو نی بیدارے مگر ام کیا کورمت شونگ یہ نیت کرن رات کت پر نماز چاہے زرا کز ثور کز کہ کچھ پہ نیت تھون رات تول بہ تحجدس مگر نندر کھس مگر نندر کھچت صبح تین گو نی بیدار وہ کیا میل امس ات نیتس میلے کی فرموک کتب لہ ما نوا امس یہ تی لکھن یہ ام نیت کر وکان نومه صدقه ام سن یہ نندر چھ صدقہ یعنی اللہ تعالی سن طرف امس گفٹ مین توس علیہ من ربہ رب سن طرف چھ امس صدقہ گہ سمجھا ود نیتس کچھ اہمیت ام کر نیت کہ رات کت شنگ بہ مگر بہ وتھ رات کت تہجد پرنے نندر کھس کھس نندر گو نیت یتھ انسانن کر امس اللہ تعالی دیوان اتھ اندر بدل پت امس زبردست بدل دیوان اللہ تعالی گہ نیتس پٹھ چھ لکھا اللہ تعالی اجر سہ گو کس رز ہند قیام سبحان اللہ سبحان اللہ وضو پتن گئی اخ لکٹ عمل دویم وضو پتن اگر اخ انسان ذکر کرے یل اخ انسان وضو مکلاوان اچھ پانچ لٹ کر کم سے کم دہس وضو ونی کور اس وضو پتن کرو اس وضو بار بار چھ اس کرا وضو وضو ستن وضو کرت کیا چھ اس کرن اگر اس ذکر کرو اگر اس اخ ذکر کرو جنت اٹھوے درواز گسن یل کوتا سہل چھ مگر شیطانن ڈل اس شیطان چھن سون ذہن دیوان ات کن اچھ شیطان تراوان دنیہچ غم پریشانی زین یمے غم تر شیطان سہن ذہنس مز چھ مسلمانو بیان کر امام الاتقیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس بیان کر ما منکم من احد یتوضع فیبلغ یست شخص تہ مزن وضو کرے فیبلغ پتہ چھ اصل پٲٹھۍ سُہ وضو کران فیبلغ الوضو پتہ چھ سُہ اصل پٲٹھۍ وضو کران یعنی پورٕ پٲٹھۍ أمۍ کوٚر وضو ٹھیٖک پٲٹھۍ کوٚر أمۍ وضو انسانن ییٚلہِ أمۍ وضو مۄکلو کٔرِتھ وۄنۍ کیاہ پَرِ وضو کٔرِتھ پَرِ یہِ اشہدُ ان لا الہ الا اللہ
وأن محمدا عبد الله ورسوله كتبرن أشهد بچس گاوی دیوان ان لا اله الا الله کی کہن چھن معبود برحق الله تعالی سوگور بی وان محمدن رسول عبد الله ورسوله بیشس گاوی دیوان کی محمد یوزن چھ سوچ تیمس الله تعالی سن خاص بند اور تیم سن رسول صلی الله علیه وسلم یل انسانن یپور اشهد ان لا اله الا الله وان محمدن عبد الله ورسوله بیان کران رحمت والپیغمبر سم وشو اجر کو د میلس ات مهملی نیکی الا فتحت له ابواب الجنه الثمانيه يدخل من اي شاء بیان کو رحمت و پیغمبر صلی الله علیه وسلم امس شخص سن خاطر چھ جنتک اٹھ وے دروازے وا کھولن یم درگاہ دروازے وس تم درگاہ دروازے گسن داخل صحیح مسلم چھ روایت چھ صحیح الجامع اندر چھ روایت عمر رضی اللہ عنہ چھس یعنی راوی گو آو سمجھ یل انسان وضو کور چھلن پنن تان کرن تہارت حاصل تانن پنن مگر عقیدت چھنا عقید ما آس تھوڑا کمزور یت کرن تازہ اتھ تہ کرن یعنی پنن حساب آب تراونچ کوشش یت کرن تازہ پنن عقید کرن صاف کت کنن بار پرن اشہد ان لا الہ الا اللہ و اشہد و ان محمد عبد اللہ و رسولہ ست اٹھوے درواز جنت کی یل سہل چھ وری سہل چھ اتھے کن تریم تہ ژورم تہ یا تریم عمل مسواک کرے اکھ انسان بیان کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسند احمد کس حدیث اندر صحیح الجامع اندر روایت السواک مطہرۃ للفم مسواک کرن چھ اسس پاک کرنی ٹھیک چھ پاک کران اسس ٹھیک مرضاۃ للرب بے چھ رب العالمین استہندس رز کران گر رضا مندی چھس مقصد اس سوئی رضا مندی چھ ذریعہ جنتک گر رضا مندی چھ ذریعہ اس مسواک کوتاہ سہل آز تہ ہو کرت مسواک اکھ انسان گھس مسواک کرن روزر اندر تہ خاص کر پور دہس ہک انسان مسواک کرت یمس امس ضرورت باس گت تہ اہمیت سہل چھ جنت زین مگر رضامندی اللہ تعالیٰ سن اکھ انسان مثال یہ کر دنیا مز انسان رز کر خطر پن خاندار رز کر خطر اکھ انسان دہس محنت کران مگر پتہ ضروری کہ سہ گھس رز پن خاندار رز کر خطر دہس محنت کران ضروری چھ کہ پتہ گھس سہ رز اتھے کن دنیا ول رز کر خطر انسان دہ تو رات اکوئی کران دنیا ول رز کر خطر دنیا مز رتبہ حاصل کر خطر اکھ انسان معمولی ڈاکٹر بننے خطر امس پیوان پن خون پسینہ واری زیادہ محنت لگاون مگر تد برعکس اللہ تعالیٰ سن رضامندی اللہ تعالیٰ رز کر یہ واری آسان مسلمانو نیت تھو درست اور لگو یم لکش لکش عمل کرنے یمن دیو وزن توے ون میں گوڈنک چیز لا تحقرن من المعروف شیئا رسو کا مزن گژھن کہیں تہ حلقہ سمجھن کنس پچمن سے گزار سندر ون گناہ چھن مسلمان حلقہ سمجھان اتھے کنن چھن مسلمان کہ نیکی حلقہ سمجھان کہیں تہ اتھے کن آو ژورم عمل تہ کیا کرو اس اللہ تعالیٰ گھس رز کیا کرو اس ایمانس گھس اضافہ بیان کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ وتہ پہ ازو کھانا چیز تلان تو یہ ازو ڈالان اگر اک انسان وتہ پہ کھانا چیز ڈالی امس کر اللہ تعالیٰ ام سن اخ عظیم نعمت عطا سہ گو اللہ تعالیٰ کر امس شخص جنت نصیب امس کر اللہ تعالیٰ جنت نصیب ون آو المان بز ان وصبعون ایمان ستتھ کھت زیادہ شاخ لنجس ایمان چھ کل ات لنج ستتھ کھت زیادہ پتہ کور بیان بیئی شعبت افضلها لا الہ الا اللہ ساری کھتن ویوٹ موٹ بوڑ تو تھود پائی بوڑ شاخ یو زن سوچس لا الہ کلمہ لا الہ الا اللہ یعنی عقید دویم وعدناها اماتت العزا اور واریہ کھت ساری کھت عدنا ساری کھت پائی بنیم یو زن چھ امی کوئی شاخ چھوس شاخ ات ایمانس ٹھیک کمزور ہیو شاخ مانتوس یا ادنا سے شاخ ونتوس سوچس وتہ پہ کھانا تہ چیز تکلیف دہ ڈال حیات ایمان مزے وتہ پہ چیز لن ڈج وتہ پہ کن ڈج ات کوتاہ ٹائم لگہ کن کن جائیں یہ ڈالو کن جائیں پہ بدل کھانا چیز یہ ڈالو اور توے یہ گناہ کہ اگر مسلمان ہز وتہ بند کرو واری مسلمان ماہ رمضان اندر آسان لڑائی چلان کن زمینس پہ ہے فلان گرن وت کھیم فلان چھ دیوان کہین اتھے کن حال کہ مکانن پت کن مکانن پت کن واریہ لوکو اندر واریہن جائن وچھو تھی مکان گنڈن اند اند دس دیوار مگر دیوار وزن کڑن وتھن اڑن دم یتھ دیوار دتن دیوار پت کن تھن کل رویت وچھو اکثر جائن دیوار اند اند کل رویت یا دیوار نبر کن تھائے مز یعنی تت ام سی تکلیف گسان لوکن یہ بعد یعنی گنہچ اخ عمل اخ مگر یاد تھو یل اخ انسان وتہ پہ تکلیف دہ چیز ڈالے اس کتہ ہیکو ڈلت عمر بھر ہیکو اس ڈلت ام سی میلے جنت کت کن بیان کران رحمت وول پیغمبر نبی محترم صحیح مسلم کس روایت اندر
أبو هريرة شرابي بيان كران رحمة البيغمبر صلى الله عليه وسلم لقد رأيت رجلا يتكلب في الجنة بيان كران ميوش جنتس اندر نفراق يو جنتس اندر پيران وس اور يور اس كران تفريق اس كران مز اس طلان تفريق اس كران يتكلب سوز فيران هور يور مند چكر اس كران اصل پيت بيان كران كيا في شجرة وجه كيوس تموس كل اك فقطعها قطعها من زهر الطريق كانت تؤذي الناس تم شخصا شو اسمت كل صوتمت سكول اس لوكان ديوان تكليف ويتمنس لوكان شو اسمت تكليف ديوان تم تول سن سكول سيتت مگر اج مسلمان كيا كران شو زور تھا كل رويت مسلمان اس خلاف الله بچينس اذا گو مسلمانو كيا شو تكليف دور كرن كنسي وات پٹھن يي چيز يت شو بڑ بار نيكي احت دي الله تعالى كيا اسي جنت عام طور باعث نہ انسانس یہ بڑ نیکی مگر امس ایمان آس نا دلس مز ووتمت امس ایمان آس جائے رٹم دلس مز تمس باعث ات چوار یہ زیادہ نیکی تو چھو تی آفسس اندر اگر کنس فائل چھن برون کن پکن یہ بیچارہ ستاون تی پکنایو کریو یہ تکلیف دور یہ تی دیو تی اللہ تعالی اندر اجر یہ بن تی جنت اک اجر اک یہ بن تی جنت اس اندر گسنک ذریعہ اک مسلمانو تکلیف گسن دور کر ہاسپٹلس اندر امس برابر علاج ملان ونکن کہین امس کریو مدد امس کریو مدد وقتس پہ یا ہر اکس موقعس پہ ہر سارنی جائن دین پریکٹیکلٹی ہند ناؤ دین لائفی ہند مطلب دین زندگی اندر ان پنس شے فٹ جسمس پہ کریو دین نافذ دین اسلام حکومت کر نافذ پنس شریعت پنس جسمس پہ اور سہل سہل یہ لکچ کام کر سہل اتھے کن یہ انسان اذان بوزی اذان پتن دی جواب اذان بوزن دتن جواب کیا دتن جواب یل اذان بوزن جواب دتن اذان برابر تتھے کنن بیان کران رحمت وال صلی اللہ علیہ وسلم اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول یل اذان بوزو مؤذن دیوان تی پرو یس پران چ ثم صلوا علی پت پر می پٹھن درود پور اس درود ٹھیک فانه من صلى علی صلاه صلی اللہ علیہ بها عشر یم می پٹھن اکلٹن پور چ سوز اللہ تعالی دہ رحمت ثم صلوا الله علی الوسیلہ امدن می میان خطر وسیلہ وسيلة كما مراد قو اللهم رب هذه الدعوة دعوة التامة والصلاة القائمة آتي محمد الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته يشو دعا يتسهم شو دعا سي بخاري سندر شي سي الجامع سندر شي جابر بن عبد الله شي احترابي بيان كران تو يسو يمسطن عزان بوجو پرو يتي مون تي پرو تو يتي ٹھیک ام پتن يل عزان بوجو پرو يعني درود مي پتن درود پرس پرو تو يدعا اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آتي محمد محمد الوسيلة والفضيلة وبعثه مقام محمود الذي وعدته يلتو يبريو بيان كران رحمة والبايغمار صلى الله عليه وسلم فمن سعل لي الوسيلة حلت له الشفاعة تمس جاي مين الشفاعة يعني تمس جاي مين شفاعة تمس ميج مين شفاعة تمس مين ميج شفاعة مريد شو عظيم نيكي وري آسان ميول تمس جنة يقول جنة جي بڑبار سرٹفكيت آئك آئتبار اتا كنن وري سهل آسان واریاہ سہل عمل اکھ انسان ہیک کرتھ اکھ انسان یلی اکھ انسان فرض تہ آس پران یا آس سنن موقع دہن پہ عمل کران یم تاکیدی سنت بیان کور رحمت ول پیغمبر صلی اللہ علیہ وسلم من صلی فی یوم ولیلت ثنتی عشرۃ رکعۃ بنی لہ بیت فی الجنہ یم شخصن دہس تو رس اندر بہ رقص نماز پری تمس جنتس مز گر بنا بنائن اللہ تعالیٰ میان خطر تہند خطر سانن والدین ہند خطر سارنی رشتہ دارن ہند خطر یم سین گزریامت بڑی باب اجداد تمن خطر بنائن یم قبرن اندر تمن دین اللہ تعالیٰ جنت و گر اس دین جنت و گر بیان کورک بہ رکعت پری امس دی اللہ تعالیٰ جنت گو کوتا آسان جنت نماز پرانی یم بہ رکعت واریہ سہل امس واریہ سہل ظہرس ظہر برونہ ژور رقص کرو زز کرت اگر کن سات ژور کرت تہ پہ زز رقص ظہر پتن بی رقص مغرب نماز پتن بی رقص اس پرانی عشا پتن بی رقص فجر برونہ رقص سبحان اللہ بیاک عمل تہ کر انسان شاش تش نماز صبح گو یعنی آفتاب کھوت آفتاب کھست لاگہ نماز پرن یوتان یعنی زوال گسان زوال برونہ برونہ تان روزی زوال آفتاب برونہ برونہ روزی دوپہرس بو برونہ برونہ تان روزی یہ ٹائم پری آفتاب کھوت کی ٹائم تھوڑا گو آفتاب کھوت ام پتن پری نماز اتھ ونان چاش تش نماز
اچ ونا اوابين هل نماز يه اچ عظيم ترين نماز صلاة الضحى بيان كور رحمة والپیغمبر صلى الله عليه وسلم يصبح على كل سلامة من احدكم صدقة بيان كورو كي روايط اندر توحي مزان چه هر ایک اس طرح تشيط جوڑ جسم اندر پت كورو بيان هر ایک اس جوڑ چه امس هر دوح پیوان صدقة کارون چو اي جوينتس هر دوح چه صدقة کارون ایک اس کے جوڑ اس پتن واجب فرض اس مثال بيان كورتا اندر چه لازم تو كير صدقة اندر پت كورو بيان تل اسو تسبیح کران سبحان الله يچو صدقة الحمد لله اسو پران يچو صدقة لا اله الا الله اسبران يچو صدقة الله اكبر اسبران يچو صدقة يم سور لفظ امر بالمعروف صدقة تو اسو ونا رز رز ترك حكم كنسي يتگو صدقة نهي عن المنكر تو كريو كنس منكر نشان ركنا يچو صدقة لكان الله تعالى ويجزي عن ذلك ركعتان پت كورو بيان يعني واريا عمل صدقة بي كورو بيان پت ويجزي من ذلك ركعتان يركعهما من الضحى يمو تمام ختن يمو تمام نشن واسو نحك اگر زراكز پريو تي چاشتچ نماز گيم زراكت اگر پيرك انسان كم سے كم امس واس تمام جسم كن تانن هون صدقي شو عظيم كن راتس انسان شنگت آسان سلم شنگت يي بند شو وتان اس پرا نماز گو تمام لوك نشن سنت اس پرا نماز تتجافات يعني يم گي تم بند يهندي لارپيت يهندي يمزن جسم كمبر يمش آسان بستر مزن الگ يش الله تلس پسند يل سلم آسان پنس آرامس مگر شو ربس ويت پن جوڈس اتھے کنن چاشت وقتش نماز افضل ترین كيازي يل سلم درائي پن پن کام سلم درائي پن پن کام هو دنیا کس مگر ام کور ام ساتن گوڑ الله تعالى پنن یاد زرا کت نماز پر کم سے کم صدق شو عظیم جزا اخ الله تعالى سن طرف اتھے کنن شبیاخ چیست آسان شو جنت دیان آسان گنہن گسانن پرد پیون کرن کیا چھ اس کرن چھ آز اس بیاکھ من فطر صائما كان له مثل اجره بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم کہ روز در افطار کرنو تمس میل برابر توی اجر یہ تمس میلان چھ غیر انه لا ينقص من اجر الصائم شيئا روز در گژھن کمی کی ہاں حامد گو محمود سن گرا محمودن کرنو اصل پٹ کرنا دعوت آز کر افطار یل ام محمود کرنو افطار امس محمود اس پنن اجر پنی جائے موجود حامدن کرنو محمود یعنی افطار حامد اس پنن اجر تی موجود اور تمس میول محمود سن اجر تی محمود اس تی گاون پنن اجر کام کہین گئی چھ اچھ اسی یعنی زبردست اہمیت اس کو اک انسان ہے کہ اللہ تعالی سن جنت زینت آسان چھس حسان چھس افطار کرناون ون اگر یہ افطار کرنائے کمن غریبن مسکن ولیو سا آزیو آز کیو بتتی یعنی افطار گو سوئی چھن صرف تریش گلاس یو دی افطار کرنائک یلی افطار کرنائے تمن امس دی اللہ تعالیٰ عظیم جزا دین اللہ تعالیٰ سارنی عظیم جزا اس پٹھا کوئی آز عمل کرت چھم مسند احمد اندر روایت صحیح الجامعہ اندر صحیح ترین روایت اتھے کرن بیان کران رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ایسی شنگن کن آداب اندر تی پت کورک تحت اندر بیان آیت الکرسی ہنس تی آیت الکرسی اندر تی کورک بیان یم ساتن اک انسانی پرا ایس حتی کن نمازو پتن تی کورک بیان موت یوت چھ جنت است امس درمیان وین الہ انسان نماز پتا ایس آیت الکرسی پرا شنگن ویزن تی شاہت فضیلت وری زیاد اتھے کن مسلمان سن اوب چھپا وین من ستر مسلم ستر اللہ یوم القیامہ اگر کنس مسلمانس کان خمی اس چھپون کزا خمی بخاری روایت زکری اللہ تعالی چانن خمین کر اللہ تعالی قیامت دا پرد خمی چ اس ہر ایکس گناہ چ برائی چ باقی چ یم سلم گس چھپاون پروردگار کائنات نہ کہ تاتی یم سار نے بروکن رسوا کرنا کرن کیا چ اس چھپاو باقین ہن اب نہ چ اللہ تعالی دنیا ہس مز تیمس پر سزا دیوان اگر اس باقین ہن اب تلو دنیا مثال گارس من نوش امس گس اور یور کن سات کامہ مز یہ چھپاون محسوس چھ دن محسوس چھ دن مثال اگر تھی بتس مز درو ونکن سحر کھان کی چیز وال درو یا کھان چیز درو کہین غلط چھ وال تھو سائڈس کن کھو بت یہ نجس کی مرا عجیب مزاج یہ اللہ تعالیٰ بچین لیکن کم درو وگر درو باقی چیز سنس درو نون کم زیادہ درو باقی یم عب آسان اتھے کن گرس من ڈون کے اعتبار کن جائے عب روزان اس گھس نا اخس بچن دون درمیان پانونی عب آسان پردہ کرم
یہے یس تھی پردہ کرو تہ کرو اللہ تعالیٰ ٲخرس اندر پردہ اتھے کن وچھو نبر کن کھا مسلمان امس سختی امس پریشانی امس عو زندگی اندر اون پہ ترو پردہ بیک سن کور وچھن امس متعلق برائی باقی چیز گسان مفہلو سارنی پردہ ترو ات پٹھن گرس اندر تم کرو امی کت کہین اصلاح کرو تمس بچی کرو اصلاح تمس لڑکس کرو اصلاح تس سماجس کرو اصلاح یہے اصل اس ماہ رمضانی ہند درس تہ کہ اس آسو اللہ تعالیٰ سند خطر تراوان آسو اللہ تعالیٰ سندس حکمس پہ کھیوان آسو تم سندس حکمس پہ چوان یت کن اللہ تعالیٰ پکنائے تتھے کن پکو یہ درس اس جنت آسان مسلمانو لکچ لکچ نیکی کرنے لکچو لکچو نیکیو سد واتو اس جنتس اللہ تعالیٰ دین اس سارنی توفیق تاکہ اس ہیکو جنت زینت سبحان پتہ چھ ساروی کھت بوڑ چیز رحمت اللہ تعالیٰ منگو اے اللہ جنت کر نصیب یل تری لٹن اخ انسان منگان چھ رب جنت جنت تش ونان اے اللہ یہ والن جنتس یل تری لٹن منگان چھ جہنم نشن نجات جہنم تش ونان رب یہ بچاون جہنم نشن یہ دعا کرو اس تمام امت مسلمہ خاطر پنن آباؤ اجدادن ہند خاطر پنن والدین ہند خاطر پنن والدین ہند خاطر پنن والدین ہند خاطر پنن اقاربن ہند خاطر پنن دوستن ہند خاطر پنن بنن ہند خاطر پنن بنن ہند خاطر اور پنن بائن ہند خاطر پنن گرکن ہند خاطر پنن بچن ہند خاطر پنہ پان خاطر گڈنتھ اے اللہ اس کر جنت نصیب اے اللہ اس کر جنت نصیب اے اللہ واقعی دل سے اس منگا اے اللہ اس کر جنت نصیب اے اللہ جہنم کے نار نشن نجات اے اللہ جہنم کے نار نشن نجات اے اللہ جہنم کے نار نشن نجات اے اللہ اس کر جنت نصیب اے اللہ دنیا کیو سختیوں نشن نجات اے اللہ یم پریشان تہذ پریشانی کر دور اے اللہ سون فاقہ تھو قبول سن روزدری تھو قبول اجرس اجر عظیم کر اس عطا اس کر باب الریان کن جنت اندر داخل سبحانک اللہم الحق اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک.